يقول الله سبحانه وتعالى: يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون إن شاء الله ذن قرأنا آياتات نعم كنفسرنا جزية ترخمنا دما أتن بدحر ينزل له آياتات إن شاء الله نقصلننا مالتي فالله سبحانه وتعالى كم تقدم الحجة تغسنا يا بني إسرائيل إلون اندقنا يتصوعوا ماله أبز حالف سمون إسرائيل من كم مخانو تغسنا نرنا من يلنا إسرائيل يا إخواننا حالف سمون زنو نعم يعقوب أي يا أبناء يعقوب لأنه يعقوب أبو مالتيو كلهم تم بني إسرائيل ولدهم كافتهم دكي يعقوب يوم كافتهم 10 ولادنا يعقوب مالتهم دك يعقوب تم 10 السمم تنكندي قبيلاتنا أيهود تنكندي ولدنا أيهود زأسرى مالتهم فالله سبحانه وتعالى عندنا بزي زفتو أبوهم بزي نبي زنبرة بزي فتو أبوهم غيرو يتصوع عمله مالتهم عندنا نفت حق تملسوا نخبلهم مالتهم يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم نعو أنتم بني إسرائيل قدم حجي بزح صقاتات ونهبكم نيري نعو ذكروا وأني فضلتكم على العالمين الله سبحانه وتعالى نعخم أنتم بني إسرائيل كبتم أبجزيكم زنبوروا سبات نعخم بزيادة أبليسكم إيه نعخم بزيادة كبتي نبيات كسددون كله كباهم يسددون يرم وكباهم يلاخون يرم مالتيو كباهم كبن إسرائيل أنبياء ويكا نبياتات ووصون يرم كمون نعخم مصحفتي كتابتي كاب سماي زورد لكم نير مالت شريعة توهب نوركم اسخم يخم سلازي اسخم بلوصات غيركم نيرموني نعو ازي شايزي ازي بلصت ازي توهبكم ذكروا الله سبحانه وتعالى ذهبكم صقا سلازخونه እዚ ብልፀት እዚ ኣይትረስዑ ኢሉ الله سبحانه وتعالى يዘኻኽሮም ኣሎ ቅድሚ ሕጂ እውን እዚ ሓድሽ ምዝኽኻር ኣይኮነን ኣብቲ ግዜት እውን ሙሳ እንከሎ ነቢይላህ ሙሳ ዓለይሂ ሰላም ከም ዝመረፆም ጠቂስዎም ነይሩ الله سبحانه وتعالى ከም ዝመረፆም ሙሳ ጠቂሱሎም ነይሩ ማለት እዩ يقول الله سبحانه وتعالى وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم كل جزء كرسعوا يبلهم مخنياته الله سبحانه وتعالى انت ذهبك ششاي له ذهبك نعمه له نعاخا يكون نتم قدمي خاز نبروا ابوتاتك انت اخير هبكم يرو كل جزء تذكروا لك
ምክንያቱ እዚ ሓደ ዓቢ ፀጋ ስለ ዝኾነ እዚ ፀጋ እውን ናበይ ዝመርሓካ ንኣላህ ስብሓነሁ ወተዓላ ኩሉ ግዜ ከተመስግኖ አልሓምዱሊላህ ክትብል አልሓምዱሊላህ ጥራይ መልሓስካ ዘይኮነ እውን ነቲ መገዱ ቀጢልካ ሒዝካ ክትከይድ ካብቲ ኢማን ክትወፅእ የብልካን መገዲ ክሕደት ክትቀርብ የብልካን እንታይ ደኣ መገዲ ሓቂ ሒዝካ ክትከይድ ኣለካ فيقول موسى وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا كمون أبجزيكم نجاوستيكم نيركم وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤتي أحدا من العالمين نخالق سب زيهبون نعاهم هبكم كندي سبات كندي أحزاب له كندي قبيلاتات كندي سبات له كابኦም نبي ترأيخ زيفلد نعهم كتاب زي وردهم أبኦም قال الله سبحانه وتعالى زي ورد سبات بزحات اللهم وني نزون ذكروا يبل الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى كتقسم كله بزعبة بني إسرائيل ولقد اخترناهم على علم على العالمين سلازي مريصوا من يرو مالتي الله سبحانه وتعالى مرصات غيرهم ግን እዚ مرጭ እዚ موالو مرጭ አይኮነን እንታይ ዳ afti ግዜኦም afti ዝነበርዎ ግዜ እሶም አይ በኒ እስራኤል مرصات እዮም ነይሮም እዚ زجددنا دما الله سبحانه وتعالى نزا أمنا هنا أمة محمد تزبلت أمة سلزجبرة حجي انت دعا كان نتصاطر كوينا من الباش حتمت الله سبحانه وتعالى لبني إسرائيل وأني فضلتكم على العالمين ويكأب لتأكم كمون ولقد اخترناهم على علم إزس ولقد اخترناهم على علم على العالمين الله سبحانه وتعالى بزح آياتات لبني إسرائيل بلصت كم ذهبهم كم زبلصهم تقيس نيرو أمه من بلص هل أمة محمد يا زبلصت وي أمة موسى مالت بني إسرائيل زبل حتى يمتص خون جن انت دعا نتي آياتات رئينا نتي قرآن رئينا تزبلصت أمة محمد صلى الله عليه وسلم ذا أمة الإسلامية كاب كلن كافتن زحلفها كلن أمتها تزبلصت أمة محمد صلى الله عليه وسلم بلصت ناي بني إسرائيل كأبيو أفتي زنبرو غزي مالت أفتي غزي قدم نبي الله محمد صلى الله عليه وسلم منصو أفتي أنبياء كل أخوهم كله كتاب الله سبحانه وتعالى خوردهم كله شعوء يوم بلصات نيرهم أفتي غزيتي كاب كلن تن زنبرا أمتات كاب كلن زنبرو حزبتات من بلص نيرو بني إسرائيل السنبر بلصتهم كسلمنتايو كابኦምቶም أنبياء ስለዝነበሩ كابኦምን ወይ ከዓ ናብኦምን እቲ كتاب الله سبحانه وتعالى توراة يخون انجيل يخون يورد ስለዝነበረ الله سبحانه وتعالى بዚ أبليፅዎም ነይሩ ግን بدحري نبينا محمد صلى الله عليه وسلم ملأخ تازبلصت أمة محمد صلى الله عليه وسلم هي مخنياته الله سبحانه وتعالى يقول كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم حجي تم أهل الكتاب تم يهود ونصارى يوصل له مالتي مخنياته بنبي الله محمد صلى الله عليه وسلم سلزي آمنوا تابلصت تريفا مالتي حجي تبلصت من كوينو نأمة نبينا محمد صلى الله عليه وسلم مخنياته ذا أمة زيا كنتم خير أمة أخرجت للناس تزبلصت أمة للناس كل أهزاب تزحلف كل تزمت له تزبلصت من حجي أمة محمد صلى الله عليه وسلم مخنياته ذا أمة زيا تأمر بالمعروف نسناي نجر تأزز وتنهى عن المنكر كابكي نجر وانت تخلكلوا إلى تتنقق وتؤمنون بالله كأبرؤسيون بالله سبحانه وتعالى تأمن جن أمة بني إسرائيل تأمر بالمعروف ونهي عن المنكر زبهال تفتصم وصل زي نبرت ندحري التملسة مالتي ثم يقول الله سبحانه وتعالى ذي ششايات وكأذي نعمة ذي تقاذي كالزخاخر من كله እንደገናውን يتنققهم مالتي يقول الله سبحانه وتعالى واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون الله سبحانه وتعالى كم من يتنققهم له كابتا معالتي قيامة واتقوا يوما أي يوم القيامة تا يوم القيامة فرهوا كابا تتنققوا إذا أصبحت مزد الله معالتي تطنققوا سلمنتاي
لأن بዛ መዓልቲ እዚኣ لا تجزي نفس عن نفس شيئا ዝኾነት ነፍሲ ምንም ኣይትጠቕማን እያ ምንም ውን ረብሓ ኣይ ክትህባን እያ ኣነ ንዓኸይ ክጠቕመካን እዩ እስኻ ንዓይ ኣይክትጠቕመንን ኢኻ ፅባሕ ንግሆ ኣብ ዮም القያማ ወላዲ ንውላዱ ኣይክረብሕን ኣይክጠቅምን እዩ ከምኡ ውን ውላድ ነብኡ ኣይክጠቅምን እዩ ሓው ንሓው ኣይክጠቅምን እዩ ሰብኣይ ንሰበይቱ ሰበይቲ ንሰብኣያ ኩሎም ሕጂ ያ ነፍስ ያ ሩሕ እንዳበሉ ጥራይ ነፍሶም ድርኡ እምበር ክጠቕሙኻ ኣይክእሉ እስኻ ውን ክትጠቕሞም ኣይክእክልን ኢኻ ولا ተዚሩ ዋዚረة وዝر أخራ ሎም መዓልቲ ኣብዚ መዓልቲ እዚ ኣብ መዓልቲ ቅያማ ጥራይ ኩل ዝኾነት ነፍሲ ናይ ናታ ስለ ዝገድሳ ትዘንቢ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ኣብ ዝባና እዩ ዘሎ ተኣጅር እንተ ደኣ ኣሎ ኮይኑ እቲ መክሰብ ንዓኣ እዩ والله سبحانه وتعالى يقول لكل امرئ منهم يومئذ شأن يغنيه ኣብዚ መዓልቲ እዚ ኣብዚ መዓልቲ ቅያማ ኩሉ ወዲ ሰብ እቲ ጉዳዩ ጥራይ እዩ ዘገድሶ እቲ ጉዳዩ ሸፊንዎ ሎ ንገዛእ ርእሱ ክርኢ ከኣለ ነብሱ ጥራይ ዝርኢ ዘሎ لكل امرئ منهم يومئذ شأن ናይ ገዛእ ርእሱ ጉዳይ እሱዩቲ ዓብሊልዎ ዘሎ ስለዚ ሓወይ እንታይ ገይሩ እንታይ የድየሎ ኣደይ እንታይ ገይራ ኣቦይ እንታይ ገይሩ ኢሉ ኣይክሓተትን እዩ ኣብ ካልእ ኣያ እውን الله سبحانه وتعالى እንታይ ይብል يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا በቃ ንውላድካ ኣይጠቅም ውላድካ ኣይጠቕመካ እዚ መዓልቲ እዚ ኩሉኻ ያ ሩሕ ስለ ትብል እታ ነፍስኻ ስለ እተዓጅበካ ጥራይ ነፍስኻ ካብ ሓዊ ጀሃነም ኣድሒንካ ንጀና ክተእትዋ ስለ ትደሊ እዚ መዓልቲ እዚ ብጣዕሚ ክንፈርሆ ዝግብአና መዓልቲ እዩ ነዚ መዓልቲ እዚ ድማ ስንቂ ሒዝና ክንሓልፍ ኣለና ስንቂ ድማ ትእዛዝ الله سبحانه وتعالى ኣብ ግብሪ ምውዓል እዩ ካብቲ الله سبحانه وتعالى ዝኸልከለና ድማ ክንክልከል እዩ ኣብ ርእሲ እዚ መዓልቲ እዚ እንታይ ከምኡ ውን ኣብዚ መዓልቲ እዚ ولا يقبل منها شفاعة الله سبحانه وتعالى እንተ ደኣ ሙؤሚን ኮንካ መገዲ الله سبحانه وتعالى ሒዝካ ትኸይድ ተደኣ ነርካ ኮንካ ናይ ነቢ الله محمد صلى الله عليه وسلم شفاعة ክትረክብ ትኽእል ኢኻ ሸፋዓ ናይቶም ኣህሊ ቤትካ እንተ ኣህሊ ር ነይሮም ኮይኖም እንተ ገለገለ ማዕስያ ነይሩካ ኮይኑ እሶም ሕጂ ክሽፍዑልካ ማለት መንጎኛ ኮይኖም ኣንታ ረቢ ተን ገይርዎን ዝነበረ ዘብታት መሓሮ ምሳና ግበሩ ኢሎም ወይ ከዓ ነቢ ላ ሙሓመድ صለ ላه ሰለም ወላ ንሓዊ ጀሃንም ንኽትኣቱ ተፈሪድካ ከለኻ ሙእሚን ስለ ዝነበርካ መገዲ እስልምና ሒዝካ ስለ ትኸይድ ነበርካ ግን ማዕስያ ገለገለ ጌታት ስለ ዝነበረካ ሸፋዓ ክትረክብ ትኽእል ኢኻ ግን እንተ ደኣ ሓደ ሰብ ክሓዱ ኮይኑ ካብ መገዲ ኣላ ዝረሓቀ ኢማን ዘይብሉ ሰብ ነይሩ እንተ ደኣ ኮይኑ ሸፋዓ ዝበሃል ኣይክቐርቦን እዮም ኩሎም ካሓቲ ሸፋዓ ዝበሃል የብሎምን ፈማ ተንፈዕሁም ሸፋዓة الሻፍዒን ወላ እውን ኣቦኻ እስኻ ሸሂድ ኩን ደኣ ሙት ደኣ እምበር ንሕና ከምቲ ንፈልጦ ሸሂድ ኣብ ዮም القያማ ንኣህሊ ቤይቱ ይሽፍዓሎም እዩ ማለት ቤት እሱ ዝገበሩ ዓብይ ኣጅሪ ስለ ዝኾነ الله سبحانه وتعالى እንታይ ትደሊ ይብሎ እሱ እውን ካብቲ ድልቱ እንታይ ይኸውን ማለት እዩ መثላ ነቦኡ ነዲኡ ስድራ ቤቱ ነዚኦም ስጀና እተወለይ ይብል ማለት እዩ ግን እንተ ደኣ ክሓቲ ኮይኖም ኣይጠቕሞምን ሸፋዓና ወላ እውን ውላዶም ወላ እውን ኣቦኦም ወላ እውን ሓዎም ሸሂድ ይኹን ምእንቲ ላ ኢላሃ ኢላ ላህ ዝሞተ ይኹን እዚ ሰብ እዚ ነዚኦም ኣይክጠቕሞምን እዩ ምክንያቱ ተቐንዲ ኢማን ስለ ዘየላ ግን ኢማን እንተ ደኣ ኣላ ኮይና መገዲ እስልምና ዝሓዝካ ኮይንካ ገለገለ ጌጋታት ተደኣ ነይሩካ ማዕስያታት ዝገበርካዮ ካብ ከባኢር ይኹን ካብ ሰቃኢር ይኹን ካብቲ ዓበይቲ ዘንብታት ካብቲ ናእሹ ዘንብታት ካብ ዲን ልእስላም ዘይወፅእ ዘንቢ እንተ ደኣ ኮይኑ ኣብቲ ክሊ ናይ ኢማን ክሊ እስልምና እንተ ደኣ ኣለካ ኮይንካ በቲ ቀንዲ ናይ ኢማን ናይ ዓቂዳ ቀጢልካ ትኸይድ ተደኣ ኣላ ኮይንካ ሽርካ ንኣላ ስብሓነ ወተዓላ ሽርካ ዘይትገብረሉ እንተ ደኣ ኮይንካ ምክንያቱ እንተ ደኣ ሽርካ ዝገብር ኮይኑ ምስ ኣላ ስብሓነ ወተዓላ ሓደ ሰብ ምስ ኣላ ንካልእ ዘምልኽ እንተ ደኣ ኮይኑ ወይ እውን በቢ ዓይነት ሽርካ እንተ ደኣ ንዘይፍቀዶም ንዘይግብኦም እዚ ዓይነት ኣምልኾት እንተ ደኣ ንኣላ ስብሓነ ወተዓላ ዝወሃብ ኣምልኾት ንእምኒ ንሰብ ንገረብ እንተ ደኣ ዝህብ ኮይኑ እዚ ኣላ ስብሓነ ወተዓላ ቶባ ይብለሉን እዩ ኣይغፍረሉን እዩ ሸፋዓ እውን ኣይክረክብን እዩ ኢነ ላ ስብሓነ ወተዓላ ላ የغፊሩ
أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء سلذي فما تنفعهم شفاعة الشافعين التبهل ويون ولا يقبل منها شفاعة زبهل ذي أتي كحديث كافر إيو فأبز معلت زي شفاعة أيكتغمكانيو انت دأ مقد الله زي حسك كينك مالتي ولا يؤخذ منها عدل زبهل دما ولا يؤخذ منها عدل أي فدا أيكبلنيو فدا مالت نفسها تفديا بجنزب يخون ويون بزخون يخون نجر كتفديا أي تخلني خان مخنياته زقرب كان تقرب كان الله سبحانه وتعالى أنت كتقرب اللي حجي كابتسو زوننو حدش جها تقرب له أي كتقرب لنا زهلوك مال يهلوها زهلوك ورق يهلوها زهلوك هفتي يهلوها كل زي أب ملء عالم زلو أب مدرن سماين زلو كله هفت انت أمسكايو الله سبحانه وتعالى زكله أي كقبلونيو نتا نفس خانة ختدحن بزون أي كتكلن إخا لومي أب الدنيا خلخا نع كميتي كلتن فرقان زكاة هاب تبهال إزيان كاب حاو جهنم كتحلاخا نع بقرب جنزبك بكل يكونن 10 دخاميت خونا 2 دخاميت 5 دخاميت ولا 10 تقشنها تصدق تبهال إزيا أب قدم الله سبحانه وتعالى عب كبدت زلوا عب ميزان زلوا نجريا أجرا بزحي صباح نجهوجن أب يوم القيامة هبتني عالم كلهم تمسكايو نزن 2 دخاميتك ويكا نزن 5 دخاميت نزن 10 دخاميت صدقة زكاة لك تأزز كاين زوصا كاين كندأن أي كخنانين نعأن كشفنأن أي كإلانين مخنياته تجزي سلز حلفه لومي أب الدنيا خلقها ناي تكبار ناي عبادة ناي سناي ناي طاعة جزي صباح نبهوجن تكبار يلن انتي دقا معالتي ناي فردي شعو خات فرد سلازي أفتي معالتي ناي فردي شعو كجبري شعو كهبي شعو نا الله سبحانه وتعالى خجزء إلك من تجبرك أي كتغمد كان إيه والله سبحانه وتعالى أبكال آياتات تدارين أنت يقول إن الذين كفروا وماتوا وهم كفار مالت أتوم زق حدون أبكحدتهم كلهم زموتون مالت تدعى حدثت كحدوا كحدان نيرو خوينو أمها تحذي نويع عمتان تدعى توبايلو مقد الله حيزو مؤمن تدعى خوينو أمه ولا ونحنت معات تخون حنت ساعات تخون تدعى مؤمن كوينو تدعى بإيمان مويتو الله سبحانه وتعالى توبة سلزبل توبة سلزقبل توبة زبل سب توبة قبل لي جن انت دعى زي سبزي أبتازل لو كحدت كتصيلوا أمها بكحادي أنت دعميتو يقول الله سبحانه وتعالى فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا ولو افتدى به إذا مريت رئاز لها خلا ورق ملكان تمسأكايا نفسها خاب حو جهنم نختقلاقلا إذي زمسأكايو أي قلاقلا كاني فداء أيكون كاني نفسها بزخت فديا أي تخئل إخا ويقول الله سبحانه وتعالى في آية أخرى إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا كل مريزلو تزهل مسؤم ومثله معه طريب مريزلو كندو تزهو السخلو ليفتدوا به من عذاب يوم القيامة ما تقبل منهم ولهم عذاب أليم أزملو أب مريزلو هبتي كمون كلاي كندو توسخو زخلو تزمصዎ እሞኸን ስለምንታይ ካፍታ ሓዊ ጀሃነም ካፍታ ተፈረደላ ሓዊ ንኽዱሕኑ ተደኣ በዚ ፊዳ ክኾኖም ተደኣ ፈቲኖም ቅቡል ኣይኮነን ስለዚ ከምቲ ዝብልናዮ ረእዮ ንምንታይ እዚ ሕጂ ኣላህ ስብሓን ወተዓላ ዝብሎ ዘሎ ሙሉእ መሬትን እንደገና ክንደኣን ዕፅፋ ማለት እዩ እዚ ኣኪብካ ተመፅእካ ሓንቲ ይጠቕመካን እዩ ሎም መዓልቲ ግን 10 ሳንቲም ቅርሺ 2 ቅርሺ ካብ ሓዊ ጀሃነም ክተገላግለካ ትኽእል እያ يقول النبي صلى الله عليه وسلم اتقوا النار ولو بشق تمرة شق تمرة انتهي مالتي ولا بفرق تمري اتقوا النار حو جهنم سي ولا بفرق تمرس كلا خل الله تخلي خالومين صباح نبهوجن يوم القيامة افتقزي فردي فرق تمري لو مع تتأكد صباح نبهوجن الذي ملؤ هبتني عالم كله تعاطاتي وتدراربون تقرب كايو منم أي كتر مكان إيه فالله الله أيها الإخوة تدعى حدث أبناي صدقة أبناي زكاة قال حسرا تدعى الله خينو كابتي كند نجر كنزخاخركم تناي زكاتي مالتيو كرسعوا يقولون
لأنه واجب جديታ ስለ ዝኾነ ሓደ ካፍቲ ናይ እስልምና መኣዝን ወይ ካፍቲ ኣርካን الإسلام ስለ ዝኾነ ብድሕሪኡ ድማ ሰደቃ እንተደኣ ሂቡ እዚ እውን ብዝያዳ ኣብ يوم القيامة ጠቕሞዩ ኣብ መንጎኡን ኣብ መንጎ ሓዊ ጀሃነብን ሳትር ወይ ከዓ حجاب መከላኸሊ ስለ ዝኾኑ ويقول الله سبحانه وتعالى ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون أبز معلت دماني زخون يخون فطور زخون يخون سبون كدقفكان كعوتكان أيكلنيو لهم معلتي من تأخاتي خازل لها مالتي أو ورطة أخاتي خازل لها كابزا ورطة زيان من يقلق من يناقفك من يعوتك لهم معلتي خطعوت انت لأخوينو عوت انت يبز معلت زي جنة تأتو كاب حو جهنم رحك نابيخة تأتو نجنة تأتو خلقها ازي عوت يزبهال أبز معلت زي أما من يحجي نجنة زأتوك بجك الله سبحانه وتعالى من يقعوتك هذا غير اتهم تبزهم زنبركان اتهم تملخهم زنبركان اتهم أب الدنيا خلقها تأزاز الله سبحانه وتعالى إن كان قديف كان تأزازهم تسمع زنبركان كقلاقلوخا خلودو كعوتخا خلودو ناب عوت كبصحوخا خلو أب جنة أتوخا يخلودو منم زخائل يلن ولا هم ينصرون فتسيمهم إذهم سبات زيهم أي كعوتون يوم دقافي أي كرخبون يوم فما له من قوة ولا ناصر منهم حيلي يبلو منهم دقافي يبلون إذ سبزي أب كحدد زموت سب انتهي مالتيو تخيلوا نافتح وجه النبي زأتو نعو زقلاقلون استقمون يلن ثم يقول الله سبحانه وتعالى جنا نزوم بني إسرائيل يزخخرهم الله كم تزبلنا يوم هو لبني إسرائيل تقندي زربا زم حلالف زلو جن احنا ونأستمهر ونوصدلو لنا مالتي يقول الله سبحانه وتعالى وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم جنا ونذكروا قدم حجي نتوم عبوتاتكم ذهبنا يوم صقان ششاين እንታይ ነይሩ ጸጋዚ እዞም ሰባት እዚኦም ዞም ኣቦታትኩም ኣብ ትሕቲ ኣለ ፍርዓውን ማለት ፍርዓንን ሰዓብቱን ህዝቡን ኣብ ትሕቲኦም እዮም ዝነብሩ ነይሮም ግን አላህ ስብሓነሁ ወተዓላ ካብዚ ዝነበርኩሞ ስቃይ ካብቲ ዝነበርኩሞ ባርነት ኣገላጊልኩም ወኢዝ ነጀይናኩም ዘክሩ እዚ ምግልጋል እዚ ካብዚ ስቅያት እዚ ኣድሒናኩም ካብኡ እውን ኣገላጊልናኩም يسومونكم سوء العذاب انت ام تقبركم يرم آل فرعون يسومونكم سوء العذاب سوء العذاب تزبأس سقاي يساقيكم تزبأس سقاي يقمصكم تزبأس سقايون ويكأب تزبأس سقاي ينخؤكم نيرون إذا مالت يسومونكم أي يذيقونكم بمعنى يقمصهم يويك يطعمهم يقمصهم مالتي وي كافت تفسيرنا يزيئون يصومونكم أي دائما كتصالي سقاي يساقيكم نيرهم دو زي بالسقاي يساقيكم نيرهم سلازي نزي سقاي زي كافت السقاي زي من يقلاقلكم من يدحنكم من كبزد حنكم ذكروا من يدحنكم الله سبحانه وتعالى وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب تزبأس سقاي يساقيكم نيرهم إذا سقاي زخنتايو الله سبحانه وتعالى كافت زنبر سقايات حانت سقاي زكيرو مالتيو يذبحون أبناءكم ويستحيون نساءكم نتم دك تبعتيو زوخون ولاتكم يقتلوهم نيرهم نتن دك نستيوغن يقدفون نيرهم كافتي زورد زانتا بزعبازي فرعون يبلو حد جزء أب حلم بزرعه مالتيو انتهي ريئون كبيت المقدس ويكأكاب وخبيت المقدس مالت كاب القدس كمزي حوز وطت كوينو ترأيه مالتيو وما إذا حوزي أنا بيت مطئ مصر تأتو مالتيو أم مصر نيرو تنقسنتو مصر تأتو كلا حجي أبزخوني بيت ناي توم فرعوناويان مالتنا توم أقباط تأتو مالتيو جن أب
بيوت بني إسرائيل زحوزيا أفتم دك إسرائيل أي آتوتن إذي مصر آية حجي طبعا توم زترقموا لنا حلمي انت يبلوا له كابزم بني إسرائيل حدا ولاتك ولديو إذا سبزي تا نكسنتك كبرسان بنتنتك خفرسل كان إيو مسبلوه انت يبل أمو انت أخبر لنيلو نزم بدحر حجز ولدو دك تبعتيو كلهم كقتلوا مالن زبل سقمتي وسيدو مالتيو كمون يبلو كاليتي رواية لا مالتيو هذا جزء مستم زناقعونا تزراربن كله انت يمصلوا مالتيو زوم سبات اليوم زوم سما زلو تحتنا زلو اسرائيلاويانسي انت يبلو له بحجي زولد ولاد له ولاد زي نبي خوينون نظام اسرائيلاويان كابانا ويكا خبز له حماق نابرا اوصيو هاجرن نقسنتن كبرن كقبر لهم إيو يبلوه إذا حجي أبتي مصحفهم زرقبوه ويكا تنبيت لهم إلهم مسزان أقعوه إذا نقرزي نخيركب انتا يقبر مالتيو توم بني إسرائيل كقتلوا خمز لهم توم أودات دز ولدوا أودات كقتلون تن دك نستيو قدفان يئزز مالتيو جن إذا نقرزون أي كتفلن كقتلهم إسرائيل توم فرعوناويان توم أقباط نقزاء رؤسهم ومن ترى نجهو زولد انت قتيلوس ثم عبيت النار خموت يوم ثم نعش وداد دماني يقتل له نكتر في تندق نسيو دماني لكع كم تندق تبعتيو كقلقلانا يكونان سلازي انتي مالتي زي نحنا خنا قلقلينا سلازي نفرعون متيوم له تندق تبعتيو سيودوا له امني حدا نقر قبرلنا يبلو امني انتي يوسد وساني مالتيو قال حدا عمت يقتلوا حدا عمت نمحرم بالمالتهم زولدوا أفتى زمحروا عمت من يولد نبي الله هارون يولد هارون تولدوا يقتل مالتي أفتى كاليت عمت تا مقتال زلوا عمت جن سيدنا موسى عليه السلام ولد قتلوا يدرجا تتحاسب نيرو لكن الله سبحانه وتعالى بتقدراناته أنقذه الله سبحانه وتعالى أنقذه الله سبحانه وتعالى قرب تتحسب فرعون جزاء رسول تحلمي حق انت لا أخوينا ولا قتيل يقتل تخونت مالتي حسبت أخوينا دماني تمقتلتي أي تكمني نابنت السوح جي انتهي زبد له انتهي حلم حليمه أنه كولديو تولدون تانق سنته قفر سوليو إذا حلم زيها كونت انت دا حق أخوينا مقتل يتكمني ولا كلهم إسرائيليين تقتلهم حدا خد ملوق مالتيو إذا سبزي كبرسوي تدع تحلمي ناي بحق أمين واخوينو حجسو أميني إذا تحلمي إذا كله زقتل دله أنت دا حسوت خوينا دما زي أمنا أنت دا خوينا تحلمي كقتلوا ما ينبرون مالتيو جن حد جزء بفرهن بزي معزاب نتوصدو والسانيتات كل جزء جيجا كمخانو سحت إخاء فيقول الله سبحانه وتعالى نزلنا ذكرهم كلهم بني إسرائيل كمزي حالة ويكأ خمز خونت نيرو مالت إحنا أنت دأخر يخوينا نأبنت حجز كمزي أمسل نكسنا تدألو خوينو تم زولدو ولادك دك تبعتيو زولدو قتلوا زبل وساني أنت دأ توسينو تم تندك نسيو خطرفا زبها الوساني أنت دأ توسينو كسع كل سقايخات الساقي لو من عالتي ولاد وليدي الكاب تحقوص لهم عالتي متيهم بوقع بلهم نزقوا العزي كساد قرص حرد كبلوان كله عبي سقاين عبي مكران كوينو إيو يسمعك أب قوانك عرب ويكا أب قرآن فرعون يعني أبزح آياتات إلا نسمعه مالتهم فرعون كبهاد كولون أي جدا حدث أيكونن انتهي دا توم أب مصر ويكا أب قبس أو توم أقباط كمرحون كله أتي زنقس فرعون زبهال اسم وهاب نيرو مالتي خمزي ناي كبريشيني نيرو زمت فرعون يبلوه حجي انت الأخوان وريخاس ناي جدا فرعون موسان فرعون كالوت ون كمزي يعني كالوت فرعون ون اللو مالتيهم كلهم حادقين أيكونون فنقص ناي مصر فرعون بهال نيرو قوانكو عرب
ከምኡውን ንጉስ ናይ ሻም በዓል ሱርያ በዓል ፈለስጢን ከምኡታት ዝሓዘ እዚ ቀይሰር እበሃል ነይሩ ኪስራ ዝበሃል ድማኒ ኣብ ፍሩስ በዚ በዓል ኢራን ብጅዝእ ምን ልዕራቅ ብድሕሪኡ ዘሎ ናቶም ድማኒ ኪስራ ይበሃል ነይሩ ቱባዕ ዝበሃል ድማ ንጉስ ኣበይ ነይሩ ኣብ የመን ቱባዕ ንዝኾነ ንጉስ ሕጂ ቱባዕ ኣብልዎ ነይሮም ልክዕ ናይ ኢትዮጵያ እውን ወይ ከዓ ናይ ሓበሻ ነጃሺ ዝብል ዝነበረ ማለት ኣብኡ ከለካ ውን ነጋሲ ማለት እዩ ወይ ንጉስ ማለት እዩ እታ ዘቐረበት ሽም ማለት እዩ ስለዚ ናይ ግድን ኣይኮነን ማለት ፍርዖን ክትሰምዕ ከለካ ቁርኣንሲ እቲ ምስ ሙሳ ዝነበረ ፍርዖን ወይ ከዓ እቲ ብድሕሪኡ ዝመፀ ፍርዖን በበይኖም ክኾኑ ይኽእሉ እዮም ፍርዖን ሽም ኣይኮነን እንታይ ደኣ ቅፅል እዩ ማለት እዩ ወይ ናይቲ ምራሒ ዝወሃብ ናይ ክብሪ ሽም እዩ ويقول الله سبحانه وتعالى وفي ذلكم بلاء من ربكم عظيم وفي ذلكم أي وفي ذلكم الإنجاء أبزي حجة الله سبحانه وتعالى بمنتهي تذكرهم زلنا بتذهبهم صقا سلازي إذي مدحان إذي كابزي سقاي إذي مدحاننا نعاهم انتايو عبي فتنا ينيرو كمون أتي فرعون زفتصم زنبرون نعهم عبي فتنيو لأن الله سبحانه وتعالى انت فتن خوينو حد جزي بخير بشر قبره ويكأ بشر وي بخير يقبره فالله سبحانه وتعالى يقول ونبلوكم بالشر والخير فتنة حجي إذا فتنة زي ويكأ إذا ابتلاء زي بخلت وقن نيرو مالتيو تقدم ابتلاء اتي فرعون تساقي من كله تخلأي ابتلاء دماني الله سبحانه وتعالى كبزي زنبرو سقاي كوصو من كله نجا خبلو من كله قال اي ابتلاء مالتيو مجمريا افت ابتلاءتي ويكا افتي فرعون زفصمو زنبرو ابتلاء صبر غيرهم دو اي غبرون اذا حجي عبي بلاي وريدهم زلو بصبري يقبلوا دو زبلا ويس بخحدت مالت ويكا بنصلصلوت بدحريو ما الله سبحانه وتعالى خبزي سقايزي مسدحنهم ካብዚ ሽግር እዚ መሰገላገሎም ነዚ ጉዳይ እዚ ነዚ ሽሻይ እዚ ብምስጋና بشكر الله سبحانه وتعالى بحمد يقبلوا ودو ويس يخحدوا ስለዚህ እዚ ሕጂ وفي ذلكم الله سبحانه وتعالى وفي ذلكم بلاء من ربكم عظيم مالت عبي ابتلاء نيرو والله سبحانه وتعالى قال آية تابل وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون من الباش ناب لبهم يملسوا من الباش ناب حق يملسوا لنا ويون ناب حق نخملسوا الله سبحانه وتعالى بسناين بأكين نود سب يفتنوا انت دا أكي أقواني فوق انت يقبر صبر تعقست يقبر انت دا سنة أقواني فوق دماني مسقانا شكر لله سبحانه وتعالى يم حلالف عندنا الله سبحانه وتعالى ازي نجا مبال كمي كم زنبرون يزخاخر الله زيادة تراي اتي نجات ويكا تدحنت تراي تقسا انتهي دا كمي كم زنبر عبي تأمري ترأيو أبزي قدايزي الله سبحانه وتعالى لبن إسرائيل كدحنوا من كله خب فرعون وآله كابتم فرعوناويان بعبي تأمر بعبي معجزة أيو أقلاقلهم لذلك الله سبحانه وتعالى نزوني تقصه وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون دقنا يزخخرهم الله سبحانه وتعالى وإذ فرقنا بكم البحر نتي بحرون كفلنايو ويكأب كلتي مقلنايو لك الله سبحانه وتعالى جعل كل فرق كالطود العظيم مالت لك كم قبو جيرو مالتي حدا كفال بيمان حدا كفال بصقام كوينو مالتي سلازي لك اتماي كم قبو دويلو اسم بمنقو كحلفو جميرو مالتي وإذ فرقنا بكم البحر إذا حج زيت رأي نقري عبي تأمري جيرو الله سبحانه وتعالى أقلاقي لهم كاب فرعون وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون ترايزي كنا نعاهم أو تنا كنا جن
آل فرعون ون أبت بحري أطلقنا يوم مالتي النار أخمهم كلهم إذا حجي بزيادة مالت تأمن الله النار أخي الله سبحانه وتعالى نتصلعيخا كقتلون نتصلعيخا أبحر خطلوه كله أنت عينة سمعتي تسمعك إذا حجي إذا نابنت حدث بتأمر كتقاسن كلها حق دي حق يكون تدير دير أخي خينك بحري لكع كم قبو تفريب كلته مخا سب مونغو حليفه خبلها خلو من الباش انت دا زير أخي خينك انت دا بسب زي تفلطو سب انت دا تنقروك حق يكونون تبلي خطراطر جن بعينها خطر يوم كلها بعين لخا بإذخا بوخ تحلف كلها صلايخا بوخ دفنون كله زتراتر نقري لن حجي إذا حج عبي نعمة خمخانوس كتتأماما يزلك فالله سبحانه وتعالى بزي عبي نعمة زي حجي يذكرهم الله مالتي فأنجيناكم كابزي زنبركم وحماق كنتات نعاكم أوصيناكم أمنقوخمون أمنقو صلائخمون كم زي تراخبوا قرناكم مالتي كركبخمون أي كألون النار أخمومون كلخمون توم صلاتكم ميتم اتزنبركم حرقانا اتزنبركم قرحنتمون زفيل مالتي نار أخي خلخا صلائخا كموتون كله صلائخا نعها خركب نعها قتل نحاسب كله أو خلو قبيل خموت كله حجي وفلك تعرف نفسخا ترياح لبخاون زفب لك السيت بالمالتي حجي إذا حجي هبناكم إذا حجي عبي نعمة أيام رخيبهم مزلو ومن إذا نعمة زي يمسكنوا ودو أي يمسكنوا እቶም ኣብቲ ግዜ ዝነበሩ ብዓን ነቢይላህ ሙሳ ነዚ ንዕማዚ ከም ዘመዝጎንዎ ኣበይ ንረኽቦ ማለት እዩ ኣብቲ ስያም የውሙ ዓሹራ ነቢይላህ ስብሓነሁ ወተዓላ መዲና ምስ መፁ በኒ እስራኤል ሕጂ ክፀሙ ረኺቦሞም ማለት እዩ ገለገለ ካብቲ ቁኑዕ ተግባራት ናይ ሰይድና ሙሳ ዝነበረ እውን ኣለዉ ኣብ ምስኦም ማለት እዩ ክፀሙ ምስ ረኸቦም እንታይ ኹም እዛ መዓልቲ እዚኣ ትፀምዋ ዘለኹም ኢሎም ይሓትዎም ማለት እዩ وهذا الحديث رواه الإمام أحمد عن ابن عباس قال قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة فرأى اليهود يصومون يوم عاشوراء فقال ما هذا اليوم الذي تصومون قالوا هذا يوم صالح هذا يوم نجى الله فيه بني إسرائيل من عدوهم فصامه موسى عليه السلام فقال رسول الله صلى الله عليه وسلم أنا أحق بموسى منكم فصامه رسول الله صلى الله عليه وسلم وأمر بصومه نبينا محمد صلى الله عليه وسلم مدينة مسمصو مالتي أهل الكتاب أقربهم يمزرئهم نيرهم مخنياته الصوم أهل الدين سلزخون كتاب سلزلهم እቲ ተስፋውን እንታይ ነይሩኹም ትዝበልና ዝሓለፈ ደርስ ዝሓለፈ ጅምዓት በኒ እስራኤል ይኹን ቶም ኣይሁዳውያን ይኹኑ ቶም ክርስቲያን ይኹኑስ ምስልምና ንኸኣቱ ቶም ቀረባ ዘለዉ ሰብ እዮም ዝሕሰቡ ነይሮም ምክንያቱ ትብኢዶም ዘሎ ክታብ ነቢ ከም ዝመፅእ ስለ ዝጠቐሰሎም ዒሳ ብድሕሪኡ ነቢ ከም ዝመፅእ ጠቂሱ ነይሩ እስሙሁ ኣሕመድ ዝበሃል ምስልምና ከምኡውን እቶም ኣይሁዳውያን ኣብ መዲና እስልምና ከም ዝምስረት ይፈልጡ ነይሮም እዮም ስለዚ እንታይ ዝብል ተስፋ ነይሩ እዚኦም እንተ ደኣ ነቢይላ ሙሓመድ መፂኡስ ከኣምኑ እዮም ኣብ እስልምና ከኣት ዝቐረቡ ሶም ይበሃል ነይሩ ማለት እዩ ስለዚ ነቢና ሙሓመድ صለ ላه ለ ወሰለም እውን ንዕኦም እንታይ ከም ዝገብሩ ወይ ከዓ ብዝያዳ የቕርብዎም ነይሮም ማለት እዩ መጀመርያ ክፀሙ ፀኒሖሞ እሞ ስለምንታይ ኹም ፀሙ ዘለኹም እዚ መዓልቲ እዚ ኢሎም ይሓትዎም ማለት እዩ ነቶም ኣይሁዳውያን ይብሉ እዚ መዓልቲ እዚ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ንበኒ እስራኤል ካብ ፍርዖን ዘድሓነሉ መዓልቲ እዩ እሞ እዚ መዓልቲ እዚ ቅድሚ ሕጂ ነቢይላህ ሙሳ ፀይምዎ ካብዚ መዓት እዚ ካብዚ መዓት እዚ ካብዚ መከራን እዚ ምስ ወፀ እዛ መዓልቲ እዚኣስ ዓባይ መዓልቲ ስለ ዝኾነት ኢሉ ነቢይላህ ሙሳ ይፆማ ነይሩ እሞኒ ሕጂ እሱ ስለ ዝፆማ ንሕና እውን ንፆማ ኣለና ይብሉ ማለት እዩ ፈነቢና ሙሓመድ صለ ላه ለ ሰለም እንታይ ይብሉ ኣና ኣሓቁ ብሙሳ ሚንኩም ኣነስ ንሙሳ ካባኹም ብዝያዳ ይቐርቦ ምክንያቱ ኣነ ነቢ እሱ ነቢ ክልቴና እውን ሓደ ትእዛዝ ሒዝና ኢና መፂና ዘለና ክልቴና እውን ናይ ሓደ ኣላ ስብሓን ወተዓላ ልኡኻት ኢና ክልቴና እውን ናብ ምንታይ ኢና ንመርሕ ዘለና ናብ ኣምልኾት ኣላ ስብሓን ወተዓላ ንዑ ኣንቱም ህዝቢ ንላ ስብሓን ወተዓላ ኣምልኹ ንብል ኢና ስለዚ ኣነ ናብኡ ይቐርብ ኢሉ ነቢላህ
ነቢና ሙሓመድ صለى اه عه ሰለም የውሙ ዓሹራ ክትፅወም ከም ዘለዋ ይእዝዝ ማለት እዩ። ንሱ ውን ንገዛእ ርእሱ ይፆማ ነቢና ሙሓመድ صለى الله عليه وسلم ثم يقول الله سبحانه وتعالى مذكرا بني إسرائيل እንደገና እናዘኻኽሮም الله سبحانه وتعالى وننتهي بل وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون فالله سبحانه وتعالى እንደገና እቲ ዝሃብክኹም ሽሻይ ዘክሩ ቅድሚ ሕጂ ብዙሕ ጌጋታት ውን ፈፂምኩም ኢኹም ይብሎም ኣሎ። ምክንያቱ ሓደ ግዜ الله سبحانه وتعالى ድሕሪ 40 መዓልቲ ንነቢና ሙሳ ቆፀራ ሂቡ ነታን ትእዛዛት ከውርድ ማለት እዩ ካባኹም ኣብ ካልእ ቦታ ምስከደ ንስኹም እንታይ ፈፂምኩም اتخذتم العجل ማለት ሳምሪ ዝበሃል ነይሩ ኣብ መንጎኦም እቲ ሒዞሞ ዝወፁ ካብ መስር ክወፁ ከለዉ ሒዞሞ ዝወፁ ናይ ወርቅን ገለን ስለ ዝነበረ ሕጂ እንታይ ይገብረሎም ኣሎ ማለት እዩ ልክዕ ከም ናይ ምራኽ ምስሊ ይገብረሎም እሞኒ እዚ እዩ ጎይታኹም ስለዚ ንዑ ኣምልኽዎ ንዑ ስገድሉ ክብሎም ይጅምር ማለት እዩ። ነቢላ ሙሳ ድማ ኣይነበረን። ስለዚ ኣብ ክንዲ ኣብቲ ሙሳ ዝገደፎም መገዲ ኣብ ክንዲ እቲ ሒዘሞ ዝነበሩ ሓቂ ዝኸዱ እንታይ ይኸውን ማለት እዩ እዚ ሰብ እዚ የጋግዮም እሞ እንታይ ይሰርሓሎም ማለት እዩ ምስሊ ናይ ምራኽ ገይሩ እዚ ምራኽ እዛ ምስሊ እዚኣ ድማኒ ገለ ድምፂ ተውፅእ ነራ እሞኒ ሕጂ እዚ እዩ ጎይታኹም ስለዚ ንዑ ነዚ ኣምልኹ ይብሎም እሶም ከዓ ደድሕሪኡ ነዚ ጣዖት እዚ ከምልኹ ይኸዱ ማለት እዩ። فالله سبحانه وتعالى እዚ ጉዳይ እዚ ከመይ ከም ዝነበረ የዘክሮም ኣሎ ማለት እዩ። ግን እዚ ምስ ገበሩ እውን الله سبحانه وتعالى ነፍሶም ወፂዖም ከም ምዃኖም ይጠቅስ ማለት እዩ። ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ظالمون ማለት ቀዳማይ ነገር ነፍስኹም ወፂዕኩም ማለት እዩ። ትዝዓበየ ظልሚ ወይ ከዓ ትዝዓበለ ወፅዓ ድማ እንታይ እዩ الله سبحانه وتعالى ሽርካ ክትገብር ከለኻ إن الشرك لظلم عظيم ትዝዓበየ ظልሚ ወይ ትዝዓበየ ነፍስኻ ክትውፅዕ እንታይ እዩ ሽርካ ክትገብር ከለኻ ምስ الله سبحانه وتعالى ምክንያቱ በቃ ካብ ዲን الإسلام ተርሐቕ ኣለኻ ማለት እዩ። ካብ እስልምና ትወፅእ ኣላ ተኺላ ድማ ጀሃነም እያ ተኣቱ ዘላ ማለት እዩ። ማዕስያ ክትገብር ከለኻ ጌጋታት ክትፈፅም ከለኻ እዚ እውን ነፍስኻ ትውፅዕ ኣለኻ። ግን ትዝዓበየ ወፅዓ ነታ ሽርካ ምስ الله سبحانه وتعالى ሽርካ ክትገብር ከለኻ ምክንያቱ እቲኣ ከምታ ዝብልናያ መغፊራ የብልናን الله سبحانه وتعالى እውን እንተደኣ ተውባ ኢልካ ናብቲ ሓቂ ተመለስካ እንተደኣ ሽርካ እናገበርካ ከለኻ ምስ الله سبحانه وتعالى እንተደኣ ሞትካ ፅባሕ ንግሆ ከምታ ዝብልናያ ሸፋዓ የብልና ምሕረት የብልና። ግን እንተደኣ ገለገለ ጌጋታት ትገብር ነርካ ኮይንካ ወላ እውን ካብ ከባኢረ ዝኑብ ትገብር ተደኣ ነርካ ኮይንካ ፅባሕ ንግሆ ሸፋዓ ክትረክብ ትኽእል ኢኻ። ምናልባሽ ካብ ኣህሊ ቤትካ ካብ ነቢ صلى الله عليه وسلم ሸፋዓ ትረክብ ኢኻ። ከምኡ ውን ወላ እውን እቲ ዝገበርካዮ ዘንቢ ክንድኡ ተቐፅዒካ መጨረሽተኻ ንጀና ክትኣቱ ኢኻ። ግን እቲ ሽርካ ዝገብር ሰብ ካብቲ ሓዊ ጀሃነም ኣይወፅእን እዩ ካሊደን ሙኸለደን ዘለኣለም ኣብቲ ሓዊ ጀሃነም እዩ ዝነብር። فالله سبحانه وتعالى ንበኒ እስራኤል እዚ ጉዳይ ዝገርኩም ዓብይ ዘንቢ ፈፂምኩም ካብ መገዲ الله ወፂእኩም اتخذتم العجل ማለት ነዚ ምራኽ እዚ ከም ጎይታ ጌርኩም ጣዖት ኣቕሪብኩም ሞ ንዕኡ ትግዝኡ ነርኩም። ግን ቶባ ምስ በልኩም ግን ቶባኹም ተቐቢልናዮ። ሕጂ እቲ ሽሻይ እንታይ እዩ እቲ ቶባ ምቕባል ማለት እዩ። እዚ ኩሉ ዓብ ዘንቢ ጌርኩም الله سبحانه وتعالى ثم عفونا عنكم ንኸተመስግኑ الحمدلله ክትብሉ الله سبحانه وتعالى ቶባ ኸይበልና እንቋዕ ኣይቀተለና በዚ ዘንቢ ዝማኒ እንቋዕ ዘይተቆፃፀረና ሞ ዓፉ ዝበለና ኢልኩም ከተመስግኑ ኢልና ካብቲ ዘንብኹም ወይ ከዓ እቲ ዘንብኹም ምሕርናኩም ይብል الله سبحانه وتعالى ثم بدحرئ لموسى وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون እንደገና ውን لموسى
ንዓኹም ምእንቲ መገዲ ሓቂ ክትሕዙ መገዲ ተቆኑዕ ሓበሬታ ሒዝኩም ክትከዱ አላህ ስብሓነሁ ወተዓላ ተውራት ኣውሪዱ እዚ ተውራት እዚ እውን ፍርቃን ዘለዎ ተውራት ማለት ንሓቅን ንኮንቶን ዝፈላለይ ማለት መገዲ ሓቅን መገዲ ኮንቶን ዝፈላለይ ቀጢሉ መገዲ ሓቂ ሒዙ ዝኸይድ ክታብ ኣውሪድናልኩም እዚ ክታብ እዚ ድማኒ ስለምንታይ እዩ ምእቲ ስኹም ከይትጋገዩ ምእቲ ስኹም መገዲ ሓቂ ሒዝኩም ክትከዱ ታ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝኣዘዘኩም ተኣዚዝኩም ንኽትከዱ የማን ፀጋም ንኸይትብሉ ቅድሚ ሕጂ ክታብ ኣይነበረኩም ንኸውን ምምክን ንዑ ኣየፅናዕናዮን ኢልኩም ትኾኑ ነቲ ዕጅል ወይ ከዓ ነቲ ምራኽ ተገዚእኩምሞ ኣብ ገለገለ ጌጋታት ወዲቕኩም ብድሕሪኡ ግን ክታብ ኣውሪድናልኩም እዚ ክታብ እውን እንታይ ማለት እዩ ንዑ ቀጥ ኣቢልኩም ኣፅኒዕኩም ሓፊዝኩምሞ ብመልሓስኩም ሓፊዝኩም ይኹን ኣብ ርእስኹም ኣብ ልብኹም ኣብ ግብርኹም ሓፊዝኩምሞ ወይ ከዓ ኣፅኒዕኩምሞ ንኽትከዱ እዚ ክታብ እዚ ኣውሪድናልኩም ይብል ثم يقول الله سبحانه وتعالى عندنا ونزخاخرا مالتي وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم እዚ እውን እቲ ኣገባብ ናይ ተውባ ናይ ካብዛ ዘንብዚኣ ከመይ ከም ዝነበረ ትጠቅስ ኣያ ማለት እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ ዓፉ ኢሎም ምሒርዎም እዩ ግን ከመይ ነይሩ እቲ ተውባ ናቶም ቀሊል ኣይነበረን እዚ እውን ዓብይ ፊትና እዩ ነይሩ አላህ ስብሓነሁ ወተዓላ ይዘኪሩሁም ሙሳ እንታይ ከም ዝበሎም ከመይ ከም ዝነበረ እቲ ተውባ እውን ይጠቕሰሎም ኣሎ ማለት እዩ ወኢዝ ቃለ ሙሳ ሊቀውሚሂ ያ ቀውሚ ኢነኩም ظለምቱም ኣንፉሰኩም ብእትኻذኩም ልዕጅላ ማለት በዚ ዝግበርኩምዎ ተግባር ማለት ነቲ ምራኽ ብምምላኽኩም ንነፍስኹም ወፂዕኩማ ኢኹም ብጣዕሚ ነፍስኹም ወፂዕኩማ ኢኹም ይብሎም ሙሳ ስለዚ እንታይ እቲ ፈውሱ ፈቱቡ ኢላ ባሪኢኩም ንዑ ናብቲ ኻሊቅኩም ባሪኢኩም macናها ኻሊቅኩም ፈጣሪኩም ማለት እዩ ባሪኢኩም ኣይ ኻሊቅኩም ኣው ፈጣሪኩም ፈቱቡ إلى خالقكم لأنه اسኹም ዝኸለቀኩም ገዲፍኩም ንኻሊቕ ስለ ተምልኽ ዝነበርኩም ንዑ ናብ መን ተመለሱ ናብ መን ተውባ በሉ ተናስሑ ናብቲ ዝኸለቀኩም ናብቲ ቀንዲ ጎይታኹም ነቲ ንዕኡ ገዲፍኩም ናብቲ ዘይኸለቀኩም ትኸዱ ዝነበርኩም ንዑ ደኣ ናብቲ ዝኸለቀኩም ተመለሱ ይብሎም ማለት እዩ ፈቱቡ إلى ባሪኢኩም فاقتلوا أنفسكم እታ ተውባ ከመይ ሕጂ فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم ንዑ ንነፍስኹም قተሉ ነፍስኹም قተሉ ክበሃል ከሎ ሓደ ሰብ ነፍሱ قتل ኣይኮነን ግን እታ ፍርዲ እንታይ እያ ነይራ ተውባኹም ቅበል እንተ ደኣ ኮይኑ እቲ ገለገለ ካብኦም ካብቶም በኒ እስራኤል ኩሎም ኣይኮኑን ነቲ ምራኽ ተገዚኦሞን ኣምሊኾሞን ግን ነይሮም ካብኦም ዘይበሉ ማለት እዩ ከምቲ ሙሳ ዝገደፎም መገዲ ቅንዕና ሒዞም ዝኸዱ ዝነበሩ ስለዚ እንታይ ይብሎም አላህ ስብሓነሁ ወተዓላ እቶም መገዲ ሒዞም ዝኸዱ ዝነበሩ ነቲ ምራኽ ዘየምልኽዎ ነቶም ምራኽ ዘምልኹ ዝነበሩ ንዕኦም ይቕተልዎም ማለት ስኻ ሕጂ ንሓውኻ ክትቀትል ኢኻ ነቦኻ ይኹን ንውላድካ ነቶም ዘምልኹ ዝነበሩ ንዕኦም ክቕተሉ ኣለዎም ኢሉ ማለት እዩ ስለዚ እዚ ትእዛዝ እዚ ተቐበሉ الله سبحانه وتعالى توبة خبركم بري انت لا ازيد يغبركم دماني توبة تبهال يلا يبهالوا مالتي الله سبحانه وتعالى اذا ነገር እዚ ቀሊል ኣይኮነን ዓቢ ችግር ይወሪድዎም ግን ኣብዚ ጉዳይ ዝግን توبة ንኽብሉ ወላድ ንወላድ ይቀትሉ ይኸውን ወይ ውን ኣቦ ንወላድ ውን ቀትሉ ይኸውን ዳርጋ 70,000 ዝኾኑ ተቀትሎም ይበሃል ካብቶም በኒ እስራኤል فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ننحتكم قتلوا مالتي ثم نمراخ زي تجزؤوا نتم نمراخ تجزؤوا يقتلوهم مالتي سلذي بزي الله سبحانه وتعالى توبة إلا لهم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم الله سبحانه وتعالى أبكم بي بتزنبكم يوم القيامة تحالفوا أموخ أبت زقبركم وزنبنا حو جهنم موائلكم تآتوا نعو
إذا حسكم ما لكم نفسي منت الله لكم سبحانه وتعالى أحلفوا بأنت الله لكم سبحانه وتعالى موتوا بأنت الله سبحانه وتعالى تزقبلكم عابزنبي كحصبلكم يبلهم بزيع يحصبلهم مالتي تزنبهم يراقف لهم فالله سبحانه وتعالى نتم زقتلون نتم زتقتلون نخلهم عفو يبل لهم ثم يقول الله سبحانه وتعالى وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون عندنا ون الله سبحانه وتعالى أبي تغصل زله أتي ጸጋታት የዘኻኽሮም ኣሎ ማለት እዩ ትዝሃቦም ጸጋ እቲ ዝገብሮ ዝነበሩ ጌጋታት الله سبحانه وتعالى ውን ነዚ ኩሉ ጌጋታት ይምሕሮምን ነቲ ኩሉ ጌጋታት ውን ሸለል ይብለሎም ከም ዝነበረ ቀሊል ጌጋ ይነበረ እንታይ ዓቢ ጌጋታት እዮም ዝፍጽሙ ነይሮም فيقول وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون እዚኦም ከም ዝገሉ ድማ መን እዮም ይብለዎም الله سبحانه وتعالى ካብቶም بني إسرائيل ድሕሪ ጉዳይ ናይ መቕተል ተረኽበ ማለት እዩ 70 መሪፅካ ይብሎ ንዓ ኣብ ከም ዝኣመሰለ ቦታ ኣነ ትእዛዛት ከም መሓላልፈልኩም ይብሎም ማለት እዩ الله سبحانه وتعالى ሕጂ ነብይ الله موسى ነዞም 70 ዝኾኑ ሰባት መሪፁ واختار موسى قومه 70 رجلا لميقاتنا ኣብቲ ዝኣዘዞ ቦታ ነዞም 70 ሒዞም ይመጽእ ማለት እዩ እዞም 70 እዚኦም ኣብኡ ምስ መፁ እንታይ ይብሉ وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة خاص بأخا كنأمن انت دأ خوينا عبز بوتا ذي حجي إذازات كنقبل انت دأ خوينا الله سبحانه وتعالى بعيننا نرئي لنا يبلو مالتي سوغلنا تإذازين قبلننا زيوم حجي انتهيهم توم تمريت أو زموت يوم فما بالك توم تريفهم زلو انتهيم بلو نيرهم سلازي زيوم حجي توم مرصات توم دحان تبهالو توم زحاشو تبهالو شماقل تباهيلهم فريطهم علم اللهم تباهيلهم مقد حق زحاز تباهيلهم يوم حجي توم 7 زمرصهم مالتيو ازيهم قل انتهي كبلو جميرهم مالتيو لن نؤمن لك حتى نرى الله جهرة الله سبحانه وتعالى بعيننا تزير أنا يبزا الدنيا يا موسى نعمل الكائنا تأزال تنطعنا صحف مسئكم زوريدكم الله زاربكم ولا تولنا خلي تكون ولا تسمعنا يوم قالون أين أمننا تايدا كنرئ لنا يبلو مالتي إذا حجي مستحيل زبت هذا الدنيا كركب زي كعلى سلازخون حجي زبت يمزحاته زلو جن أب يوم القيامة كمتي أهل السنة والجماعة كمتي أب كتاب أب سنة نرخب مرتعتات مؤمنين أب يوم القيامة الله سبحانه وتعالى خرئي ويوم وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة أب يوم القيامة إذا قد دايزي زبتها يكونن الله سبحانه وتعالى لك زخون يكون سب كمزا نور حزريان الله سبحانه وتعالى جهد خرئي مالتي بعين خرئي جن أب الدنيا لا الله سبحانه وتعالى كتير تخلينها سلازي تزحت وزلو زبت سلازخون حج انتهي مالتي كأمو دليل اللون مالتي سمعي دليل اللون فالله سبحانه وتعالى نزيئهم انتهي قبرهم فأخذتهم الصاعقة كاب سماي كم حوزة مسألة كم بركز مسألة مسئو نخلهم يقتلهم مالتي فأخذتكم الصاعقة وأنتم تنظرون نرى يقولوا دوي لو من كله كاب سماي صاعقة مسئة نخلهم تقتلهم مالتي بب حدا يرفوا مالتي نرى يقولوا قال يوم بب حدا توقعوا من كلا يرئوا مالتي بب حدا يرفوا كلهم يموتوا كمون كتسؤون كله بب حدا تسيئون يرأي نيرهم فأخذتكم الصاعقة أي ماتوا كلهم ميتم مالتي فنبي الله موسى حجي يبكي مالتي ويدعو الله سبحانه وتعالى يا رب ما أقول لبني إسرائيل إذا أتيتهم وقد أهلكت خيارهم حجس زم تم زبلت وتم زحش تبهلوا نعوم حزمت يمو حجس ترى إذا تتملسكوا كلهم أبزي الله سبحانه وتعالى أهلك كايم سي صبح نقول بني إسرائيل سنتخب لهم توم زحاشوا خابهم بهالو توم رؤيات توم بلوصات كلهم الله سبحانه وتعالى تقطع لهم قتلهم تزبلكوس من كخامنني يلو دعاء خبر يجمر مالتي
لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا أنت ربي يا ريت قدم حجي نعي نعومس أهلكنا أما እቲ ዝፈፀሙ ዝፈፀሉ እቶም በደልና ዝፈፀሙ ቶም ስፉሃ ቶም ኣእምሮ ዘይብሎም ቶም ዓያሹ እዮም ነይሮም እሞኒ አንታ ረቢ ነዞም ምሳይ ዝነበሩስ መሓርለይ ክብል ዱዓ ክገበር ይጀምር ማለት እዩ فالله سبحانه وتعالى دعاء يقبلሉ ማለት እዩ ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون እዞም الله سبحانه وتعالى እዞም ሞቶም ውን እንደገና خታ ሞቶም الله سبحانه وتعالى የተስኦም ማለት እዩ እዚ ሕጂ መቕፃዕቲ الله سبحانه وتعالى ቀፂዕዎም ምክንያቱ እቲ ዝሓትዎ ዘለዎ ኩሉ ግዜ الله سبحانه وتعالى ዘይቅበሎ ኣእምሮ ዘይቅበሎ ዘበት ዝኾነ ነገር ስለ ዝሓተቱ الله سبحانه وتعالى ውን ድሕሪ ሕጂ ክጥንቀቑ ማለት እዩ በዚ መቕፃዕቲ እዚ ይቐፅዖም ግን ክቐፅዖም ከለውን በቲ ዱዓ ናይ موسى عليه السلام عندنا كاب موتهم ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون عندنا كاب موتهم يتسوم إذا حجي رأيوا التي زبدل وبدل الله سبحانه وتعالى تقطعون نخلهم أميتهم مالتي عندنا جن الله سبحانه وتعالى ون كابتي زموتوا يتسوم مالتي إذا حجيون عب عدل هبهم مالتي بتقطع الله سبحانه وتعالى تقطع لهم كله يموتون انتهى دقاء كان يعدل يرخب الله مالته እዚኦም ውን ዓብይ ትምህርቲ እዮም ወሲዶም እናተረኣዩ ከለዉ وأنتم تنظرون እናተረኣኹም ከለኹም በብሓደ ኣርጊፍናኩም ከም ዝሞቱ ተፈሊጥዎም ማለት እዩ ثم بعثناكم እንደገና الله سبحانه وتعالى ውን ከሕዮም ከሎ ነንሕዶም ርእዩ ነይሮም እቶም መጀመርያ ዝሞቱ ሕጂ መጀመርያ ውን ትስኡ ኣለዉ እቶም ሞይቶም ዘለዉ ብድሕሪኦም ተሪፎም ዝሓሰብዎም ውን ይርእዎም ኣለዉ ክትስኡ فالله سبحانه وتعالى እዚ ዓብይ ሽሻይ የርእዮም ኣሎ ማለት እዩ በዚ ዓብይ ሽሻይ ድማ የዘኻኽሮም ኣሎ በዚ ዘይኣምን ድማኒ መን ኣሎ እናረኣየ ከሎ ሞይቱስ እናረኣየ ከሎ الله سبحانه وتعالى ተተስኦ እንደገና ውን ዕድል ይበካ ከሎ الله سبحانه وتعالى ዓብይ ሽሻይ ተቆጢዕልካ ከሎ በቲ ቁጣዐ በቲ ስቃይ ዘይሞትካ እንታይ እንደገና ዕድል ትረክብ እንደገና ውን መገዲ ሰናይ ንኽትሕዝ الله سبحانه وتعالى ዕድል ይበካ ማለት እዩ ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون عندنا تختمسجنوا الحمد لله كتبلو اتي زنبركم موجيغا فريدكم الله سبحانه وتعالى نمسجنك حجي كافت زنبرنا جيغا ازون استمهروا هبكنا ازون افلتكنا بتي قطع خاوة تقطع كالنا خلنا زي موتنا سيلكم كتمسجنوا إلا ازي نجرزي أرئناكم أمو ازي قدمي أشحت وكا نوح ዓመታት ዝነበረ ሽሻይ እዚ ዘክርዎ ኣቦታትኩም ከም ዝኣመሰለ ሽሻይ ኣጓኒፎም እዩ እሶም ውን ኣቦታትኩም እዮም ንዖም ኣጓኒፎም ኣሎ እቲ ታሪኾም ውን ታሪኽኩም ስለ ዝኾነ ኣንቱም በኒ እስራኤል ኣንቱም ኣይሁዳውያን ዘክሩ ይብሎም ኣሎ አላህ ስብሓናሁ ወተዓላ እዚ ጥራይ ኣይኮነን ማለት ካብቲ ትገብሮ ዝነበርኩም ወይ ከዓ እቲ ሕማቕ ነገራት ክወርደኩም እንከሎ ጥራይ ካብኡ ይኮና ናገላጊልናኩም ሽሻይና ጥራይ እዚ ይኮነን እንታይ ደኣ ካልእ እውን ሽሻያት ሂብናኩም ኢና ማለት ካብ ሕማቕ ኩነት ናብ ሰናይ ኩነት ጥራይ የውፃናኩም ግን ኣብ ርእሲኡ እውን ብዙሕ ሰናያት ሂብናኩም ኢና لذلك الله سبحانه وتعالى እንታይ ይብሎም ኣሎ وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون أبرستي كاب حماق كنت موصانا ون أبرسيو كال ششايات ونهبناكم هنا حدا خبؤوا وظللنا عليكم الغمام الله سبحانه وتعالى أبتي برخاء أبتي مقربدا أبتي برتع صحي زلو بوتا تفئكم 4 عامت ክትኩብሉ ለዎም ከለኹም እንታይ ጌርናኩም وظللنا عليكم الغمامة ብግመ ጌርና ፃዕዳ ግመ ጌርና ኣፅሊልናልኩም ኢና ካብ ፀሓይ ምድረ በዳ ሓሊናኩም ኢና እምበር ኣብቲ ፀሓይቲ ብዙሕ ስቃይ መጓነፈኩም ነይሩ وظللنا عليكم الغمامة ጥራይ እውን ኣይኮነን وأنزلنا عليكم المن والسلوى
ፅላል ሂብና ኣብ ርእሲኡ እውን መግቢ መጊብናኩም ኢና ቆርቦትኩም ብፀሓይ ንኸይደክም ብፀሓይ ንኸይላዲ ኣፅንናልኩም ከምኡውን ኣብ ርእሲኡ ከይትጠምዩን ከይትፀምኡን እውን ከይትጠምዩ እቲ መን ወሰልዋ ዝብልናዕ ኣምፂናልኩም ማለት እዩ ከምኡውን ኣብ ክንዲ ፅምኣት እንተኣ ንኸይፀምኡ ኮይኖም እውን ዝመፅእ ኣያታት ኣሎ ነቢና ሙሳ ዓለይሂ ሰላም ብትእዛዝ ናይ ኣላህ ስብሓነ ወተዓላ እውን ካብ እምኒ ዓይነታት ከም ዘፈልፈለኖም ናይ ሕጂ እንታይ ማለት እዩ ናይ ማይ ሽሻይ ናይ ብልዒ ሽሻይ ከምኡ ውን እቲ ዘፅልሎም ካብ ፀሓይ ዝሕልዎም ሽሻያት እዚ ጠቕሰሎም ኣሎ ማለት እዩ ኣላህ ስብሓነ ወተዓላ ወአንዘልና ዓለይኩም ልመና ወሰልዋ ብዝሓለፈ ሰሙን ጠቂስናያ ነርና አልመና ወሰልዋ ንዕ መን ይዝክረን አልመን እንታይ ኢልና ወሰልዋ እንታይ እዩ መን ይዝክረን شوية من قرب كويس السلوى نوع من الطير يسمونها بالعربي السمان أو شاب يعني كم رقبيت أو كندر قبيت زخنا مالتي كاب شرار قرب عبيز بلا كندر قبيت مالتي المن نوع من الثمار قربتها يعني كويس قربتها برضو طبعا نعم هو نوع من الشيء الحلو أو سميه من الحلويات أو من المحليات طعم زخنا نقر مالتي الله سبحانه وتعالى كان ينزله من السماء على الأشجار وهو أشد بياضا من اللبن وأحلى من العسل كاب معار زمكرن كاب صباد صعدون ينيروا مالتي الله سبحانه وتعالى إذي أوريد لهم فالله سبحانه وتعالى كان ينزل عليهم هذا إذا نقر زخورد كله انتهى ونورد نيرو لنا دحر فجري كسع صحي تبرق نيرو مالتيو سلازي نمعلت ززا معلت زيادة تأخلهم يأريو نيرو مالتيو تدأ زيادة وسيدو بلاشو نيرو جمعات خون كله قدام معلت عبادة سلازخونة خعرفو سراحنا الدنيا سلازي في القدم ناي كلتا معلتي وصلوا نيرو مالتيو صبحيتو زقرصوا مالت فالله سبحانه وتعالى إذا أمثله نعمة وكذا أمثله شيشاي هبوا ميرو إذا مقبزي تدأ خبلعو اليوم يبلع نيرو مالتيو انت دأ مسماي حويس كايون يستي طعم مستي يخون كمون تدأ مسكال مقبي حويسهم مون كال عينة مقبي يخون لهم نيرو مالتيو إذا حجي الله سبحانه وتعالى ذهابهم إيو مالتيو سلوى دما خمس بلنا نوع من الطيور لكاكم رقابي دمسلا بوغن دبوب مس نفاسي مسؤول نيرن مالتيو نزل رقابي زين بقليلو بدخام زي بلو مهدن أو خلو درقا بإيدهم كحزون يخلو نيرهم وسيدهم كابعن يبلعوا نيرهم مالتيو فالله سبحانه وتعالى ذي شيء تقريبه كلوا من طيبات ما رزقناكم يبلهم إن شاء الله بعد الأذان من الأذان من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون مالت بلعو كابت ذهبناكم ششايلو الله سبحانه وتعالى يهبهم مالتيو ذي ششايزون أمسقنوا ذي ششايزون بسنة تقبل ويلو الله سبحانه وتعالى نخبلعن نخصتهم بلعو ليس إليه مالت الله سبحانه وتعالى عبينا قريز قبر اللهم زلو أخبروا فتيو إذا كله سنة ينقر يروا لهم مالتيو لكن الله سبحانه وتعالى انتهيبل وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون جن زم سبات زيهم إذا كله سناي إذا كله ششاينا توهبوا خلوا انتهي يرون مالتي نفسهم وصيهم نعنا فتسيما ما يوصعون مالت الله سبحانه وتعالى نعاي يوصعون الله سبحانه وتعالى انتهي يقول له من يقول له نقر يلن إذا كله جيجاتها زقبروز نبورون الله سبحانه وتعالى من أي قدونيو من أي قدونيو الله سبحانه وتعالى وصعيه كتب لا يتخلني خان انتهي الآن من يمزوصعوا زلوا نفسهم يمزوصعوا زلوا مخنياته تذهبوا بشيء الله بتذهبوا بشيء بت الله سبحانه وتعالى زورد لهم شيء سلازي مسجنوا انتهي خوينهم مالتي حجي نفسهم وصيهم نفسه زوصع دماني نفسه قدئ نفسه نحو جهنم مرح دا أنبر الله سبحانه وتعالى من ما يقول لوني كاب شموته يكون كاب كبرو كاب لأولنته زقود ليلن السوم زربوا يسمعوا يسمعوا إذا كل شيء زفسس لهم إذا كل شيء زورد لهم كثير ما لا يكون الله سبحانه وتعالى انت لا ازي ولا حنتي اي قدونيو مخنياته الله سبحانه وتعالى بعد سفيح شيء سلازخونه
ንኩሎም ፍጡራት እውን ዝደልይዎ ዝጠለቦ ተዝህቦም ምንም ካብቲ ሽሻያቱ ወይ ከዓ ካብቲ ምልክናቱ ኣይጎድልን እዩ። ስለዚ አላህ ስብሓነሁ ወተዓላ እንታይ ይብል ኣሎ ማለት እዩ እዞም ሰባት እዚኦም እዚ ኩሉ ሰናይ እዚ ኩሉ ሽሻይ እዚ ኩሉ ፀጋ እናተዋሃቡ ከለዉ ገና ነፍሶም ይውፅዑ ነይሮም ነፍሶም ይጎድኡ ነይሮም ኣብ ክንዲ ዘመስጉኑ ኣብ ክንዲ አልሓምዱሊላህ ረቢ ሂቡና ኢሎም ዝቕበልዎ እንታይ ይገብሩ መፁ ነይሮም ማለት እዩ ንሰይድና ሙሳ ይኹን ነቶም ሙእምኒን ከትዕብዎምን ሕማቕ የስምዕዎምን እንደገና እውን ኣብቲ ዝመፅእ ኣየታት ክንርኢና እቲ ዝወሃቦም ዝነበረ ሽሻይ ፀጊቦም እዚ ሳይንደልዮም ካልእ ካብ ምድሪ ዝበቁል ሃበና እናበሉ ክካትዑን ዘየድሊ ጠለባትን ዘየድሊ ሕቶታትን ክሓቱ ይጅምሩ ነይሮም። ካብዚ ድማ እንወስዶ ኣስተምህሮ እንታይ እዩ ወይ ከዓ እቶም ሰሓበት ነቢ ብፆት ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝነበሩ እቶም ተኸተልቲ ወይ ከዓ ሰዓብቲ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝነበሩን ሰዓብቲ ሰይድና ሙሳ ክንሪአን ከለና ዓብይ ፍልሊ እዩ ዘሎ። ብልፀት ናይቶም ሰሓበት ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናይ ነቢና ሙሓመድ ክንርኢ ንኽእል። ሰሓበት ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክጓንፎም እቲ ኣብ ኩናት ይኹን ወይ እውን ኣብ መካ ዘጓነፎም ወይ እውን ኣብ መዲና ዘጓነፎም ብዙሕ ሽግራት እዩ ነይሩ። ግን ከምዚ ዝኣመሰለ ዘረባታት ይዛረቡ ይነበሩን ከምዚ ዝኣመሰለ ትርኢቱን ኣይርአዩን። ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዝሃብ አንተ ወረቡካ ፈቃቲላ ኣይበልዎምን ከምቲ በኒ እስራኤልኒ ሰይድና ሙሳ ዝበልዎ። ከምኡውን ዝኾነ ይኹን ሽግር ከጓንፎም ከሎ ብፅንዓት ብትብዓት ከምኡውን ብትዕግስቲ እዮም ዝቃወምዎ ነይሮም። ኣብቲ መገሻ ክገሹ ከለዉ ወይ ከዓ ንኩናት ክወፁ ከለዉ ሓደሓደ ግዜ ማይ ይስእኑ ሓደሓደ ግዜ ብልዒ ይስእኑ ነይሮም። ክስእኑ ከለዉ መፂኦም ንዓ ያ ረሱላላህ እሕና እሞ ብልዒ ስኢና ኢና እሞኒ ናይ ግድን ሙዕጅዛ ግበረልና ናይ ግድን መፍትሒ ድለየልና ኢሎም የፃብብሉ ይነበሩን። ማይ ክሰኣኑ ከሎ ናብ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መፂኦም ያ ረሱላላህ ማይ ወዲእና ይብልዎም ነይሮም። ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሕጂ እሶም እዮም ዝውስኑ ነይሮም እምበረ ንዓ ያ ሙሓመድ ያ ረሱላላህ እስኻ ነቢን ዲኻ ንዓ ተኣምራት ወይ ከዓ ተኣምር ፈፅመልና ብሎ እቶም ካሓቲ መካ ዝነበሩ ተኣምር ፈፅመልና እናበሉ የታልልዎን ወይ ከዓ የትዕብዎ ነይሮም። ግን እቶም ዝኣመኑ ብሓቂ እንተ ኣሚኖም ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተኣምር ወይ ከዓ ሙዕጅዛ ከምፃሎም ይሓቱ ይነበሩን። እንታይ ደኣ ያ ነብላ ብልዒ እንተ ተወዲኡ ብልዕና ተወዲኡ ቁሩብ ተሪፉና ዘሎ ይብልዎ እሞ እንታይ ትርእልና ወይ ከዓ እንታይ ትእዝዘና ኢሎም ካብኡ እዮም ትእዛዝ ፅበዩ ነይሮም። ስለዚ ነቢና ሙሓመድ እንታይ ኣለኩም ማይ ዝተረፈ ማይ ኣምፅዎ ይብልዎም እቲ ማይ ይመፅእ ኣምፅዎ እቲ ማይ ኢሎ ኢዶም የእትውሉ አላህ ስብሓነሁ ወተዓላ ካብ ተፃብዕቶም ማይ ይፍልፍል ነይሩ ማለት እዩ። ከምድላዮም ይሰትዩ ከምድላዮም እውን ነተን ጥሪቶም የስትዩ ነይሮም ይፀግቡን ነይሮም። ከምኡውን ብልዒ ክሰኣኑ ከሎ ኣብ ሓንቲ ቀዝዋ እውን ብልዒ ንሰኣኑ ምግቢ ክወዳእ ምስ ቀረበ እቲ ኩሉ ምሳኹም ዘሎ ምግቢ ኣክብዎ ይብልዎም ኢሎሞም ነቢና ሙሓመድ ባዕሎም ነቢና ሙሓመድ እዮም በር እሶም እታ ዝበልዋ ምግብና ክወድእ ቀሪቡ ክንዲ ዝኸውን ወተሃደራት ክንዲ ዝኸውን ዓስከር ኣሎ እሞ እዚ ዓስከር እዚ እንታይ ክበልዕያ ነቢየላህ እሞኒ ክንዲ ጥራይ ምግቢ ተሪፉ ዘሎ ይብሎ እሞ ኣክብዎ እቲ ኩሉ ምሳኹም ዘሎ ይብልዎም ንእሽተይ ኩምራ ትኸውን እዚኣ ዱዓ ይገብሩ ነቢይላህ ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንዑ ሕጂ ኩልኹም ለለቆታኹም ኣምፅኡ ውሰዱ ይብልዎም ኩሎም ለለቆቶኦም መፂኦም ለቆቶኦም ይመልኡ አላህ ስብሓነሁ ወተዓላ በረካ ስለ ዝገብረሉ። ስለዚ እንታይ እዩ ሕጂ ኣብ መንጎ እቶም ብፆት ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለምን ብፆት ነቢይላህ ሙሳ ዘሎ ፍልሊ ንምርኣይ ማለት እዩ። እዚ ድማ እንታይ ዘርእየና ብልፀት ሰሓበት ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክሳዕ ክንደይ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የኽብርዎም ከም ዝነበሩ እሕና እውን ነቲ ተግባራት ወይ ከዓ እዞም ኣስሓብ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣርኣያና ስለ ዝኾኑ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክነኽብሮም ኣለና። ነቢና ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፅቡቕ ክንዝክሮም ኣለና። እቲ ዝበሉና ቃላት እቲ ዝበሉና ትእዛዛት እውን ኣብ ግብሪ ነውዕሎ ስሞም ክዝከር እንከሎ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንብል ኣህሊ ቤቶም ክዝከሩ ከለዉ ረዲየላሁ ዐንሁም ንብል ብፆቶም ክዝከሩ ከለዉ ረዲየላሁ ዐንሁም ንብል ንፈትዎም ካብ ነፍስና ብዝያዳ ካብ ውላድና ካብ ማልና ካብ ገንዘብና ንመን ንፈቱ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክንፈቱ ኣለና። ስለዚ እንታይ እዩ ዘርእየካ ማለት እዩ እቲ ተዓኑት ወይ ከዓ እቲ ገታር ተግባር ዝፍፅሞ ዝነበሩ በኒ እስራኤል ክትርኢ ከለኻን እቲ
ሰናይ ተግባር ትቁኑዕ ኣገባብ ናይቶም ብፆት ነቢና ሙሓመድ صلى اه عيه وسلم ክትርኢ ከለኻ ንናይ ክትክተል ከም ዘለካ ዝሕብር ማለት እዩ። እዚ ሕጂ እቲ ዓብ ትምህርቲ ህበና ኣሎ ማለት እዩ። እቲ ብፆት ኣንቢያ ተባሂሎም ወይ ከዓ ተኸተልቲ ኣንቢያ ተባሂሎም ነቶም ኣንቢያኦም ከም ዝኣመሰለ ተግባራትና ገበሩ ክትዕቦም እንከለዉ ተጠንቀቕ ማለት እዩ። ስኻ ትእዛዛት ነቢይኻ ተቐበል። ነቢና ሙሓመድ صلى اه عيه وسلم ከምዚ ኢሉ ክበሃል እንከሎ እሺልካ ተቐበሎ እንተ ደኣ ዝቓል እዚ ብቁኑዕ መገዲ መፂእካ እዚ ሓዲስ እዚ ቁኑዕ ሓዲስ እንተ ደኣ ኮይኑ ነቢላ ሙሓመድ صلى اه ኢልዎ ክበሃል እንከሎ ስኻ ክትምልስ የብልካን ሓዲስ ነቢ صلى الله عليه وسلم ክቕረእ እንከሎ ክምሃር እንከሎ እውን ፅኒኢልካ ክትሰምዖ ኣለካ ክተኽብሮ ኣለካ ነቢና ሙሓመድ صلى اه عليه وسلم ክዝከሩ እንከሎ እውን عليه أفضل الصلاة ኢልካ صلى الله عليه وسلم ክትብል ኣለካ። إن شاء الله ናይ ሎም መዓልቲ ኣብዚ ንፈፅሞ ብድሕሪኣ ትመፅእ ኣያ ኣላ وإذ قلنا ادخلوا هذه القرية ገና እቲ ታሪክ ናይ በኒ እስራኤል ወይ ከዓ ነቢና እቲ الله سبحانه وتعالى እቲ ነቢና ሙሳ ዘጓንፎ ዝነበረ ካብ ብፆቱን እቲ ተግባራት ናይ በኒ እስራኤል ከመይ ከም ዝነበርን الله سبحانه وتعالى ነዚ ተግባራት እውን ከመይ ገይሩ ወይ ከዓ ከመይ ገይሩ ሽሻያት ከም ዝሃቦም ካብቲ እከይ ከም ዘውፅኦም إن شاء الله ክንጠቅስ ኢና وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين تبل آية إن شاء الله ዝመፅ ዘሎ ሰሙን ክንጅምር ኢና። ግን ከምቲ ሰሙን እንጠቕሶ ነበርና እንታይ ዓይነት ፍሬታት ከም ዝሓዝና እውን ክትተሓባበሩናን ምሳና እውን ክትምልሱ ንሓተኩም ማለት እዩ። እንታይ ዓይነት ፍረ ከም ዝሓዝኩም ሎም መዓልቲ ዝደርሲ እዚ ንናህኩም ንሰምዕ ማለት እዩ። ብየማን ክንጀምር ናም ካብተን ዝሓለፋ እመታት ኩለን ታ ዝበለፀት እመት ነቢላ ሙሓመድ صلى الله عليه وسلم ምዃና እቲኦም ከደኣ ካብ ምንታይ እዮም ካብ ምን ይበልፁ الله سبحانه وتعالى أبليصكم الوام بني إسرائيل كم من ينبليصهم الصوم نعم أيوة كافتفت جزيز نبر أمتات مالتي أفتك جزيز نبر أمتات كله أفتك جزيهم نبر الصوم ينبلوصات نيرهم جن حجي أمة نبينا محمد صلى الله عليه وسلم تازبلت الساية نعم ما هي نعم كافت فائدتها تفادنا دماني كافتي سقاي بني إسرائيل ورد نبر سقاي فرعون نتم تولد أودات يقتل كم زنبري نعم بني إسرائيل وين عبي تعنت ويكا تعنت في بالك دائما بتقريا قترات نيرهم كلهم عناد تقريا يكونن أتصارنت ولا المهم قتر تكباري نيرهم تقولوا ويكا ويسد النت على كل حال المهم تعنت نيرهم مالت حقي يقبلون يوم نيرهم مالتي هلقات نيرهم مالتي هلقنت نيرهم نعم ስለዚ ካብዚ ህልኽነት እዚ እውን እስኻ ተጠንቀቕ ማለት እዩ። ነቲ ናይ ነቢኻ ትእዛዝ ናይ አላህ ስብሓነሁ ወተዓላ ትእዛዝ ብህልኻ ይትቀበሎ እንታይ ደኣ እሺልካ ተቐበሎ ሓይሊ አላህ ስብሓነሁ ወተዓላ እውን ሓይሉ ከመይ ከም ምዃኑ እውን ከም ዘርአዮም ኣብዚ ኣያ እዚኣ እወሶም እንታይ እዮም ሓቲቶም ኣሪና ላህ ኢሎም ላኪን አላህ ስብሓነሁ ወተዓላ እቲ ክርእይዎ ዝኽእሉ ኣርእይዎም እቲ ብዱንያ ዝርአ ሪኦሞ ማለት እዩ በር ብዓይኒ ክረአ ስለ ዘይከኣል ግን እቲ ሓይልናቱ ክሳዕ ክንደይ ከም ምዃኑ ሪኦም ማለት እዩ። ድሕሪ ሕጂ ካብዚ ንንዮውን ኣው ካብዚ ዝልዕል ተኣምር እውን የለን ማለት እዩ። ካብቲ ካብ ምርኣይ ዝለዓለ ሪኦም ማለት እዩ። አላህ ስብሓነሁ ወተዓላ እውን በኒ እስራኤል ካብ ባሕሪ ነፃ ወይ ከዓ ካብ ባሕሪ ኣገላጊሉ ኣናጊፍዎም ነቶም በኒ ወይ ከዓ ነቶም ኣሊ ፍርዖን ግን ኣብ ባሕሪ ኣጥሊቕዎም እዚ ሓደ ዝተምሮ ዝወሰድና نعم ايوه ما شاء الله الشرك الاكبر دماني رحمه ايتركب شفاعه ايتركب منغونيا زخونك ايتركب ني خانت دعا شرك غيركا كاب دينكا زوص شرك عابي شرك غيركا مالتيو ግን ማዕስያ እንተ ደኣ ኮይኑ ምናልባት ሸፋዓ ተረክብ ስለዚ እዚ እውን ሓደ ዓብይ ነጥቢ ማለት نعم الله سبحانه وتعالى እዚ ኩሉ ተኣምር እዚ ኩሉ ካብ فرعون أجلاجيلهم كله خمون بحر شديد أحلفهم كله عندنا نبتشكهم تمريسهم أنت يقبروا جميرهم مالتيو نمراخ وكانت عجل كم لخوان كجزؤون جميرهم تعرف فائدة رحمكم نعم تابع جرى شيء سمعك نعم الله سبحانه وتعالى إذا كل جيجان نجبروا كله ودماني
نابتي مقد حق أنخم ملسهم حانسا كل تشع ترى يكون شيشاي هيبهم انتي دقاقي مش شيشاي هيبهم يرو إذ ما تيرئك رحمنا الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى حليم مخانو مالت تقد هديمو نباروتو ولاون بزح جيجاتات يفصمو بتحنت جيجا بقى حيزو كتفؤومن كساقيومن كقتلومن يحاسبني انتي دقا عدلي هبيو الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى كابت أشماتنو حليم سلازخونه حلم الله سبحانه وتعالى انتي مالتيو يكثر عليهم النعم ويعدد عليهم النعم يباز حلو مالت نعماتات اندقنا رغم أخطائهم اندقنا كافتي أقيقاتهم بزح كله تي زنبتاتهم بزح كله الله سبحانه وتعالى التي عفونا بله منا محاري كالش شاينا وسخه يمحلالفهم سلازي إذا كلنا قبر لهم كله جن اندقنا ون أبشكعهم يملسوا نيرهم فوائد نعم أو تي ظلم ويكا تي وፅዓ ማለት ድማኒ ጥራይ ሓደ ዓይነት ኣይኮነን ክልተ ዓይነት ወፅዓ ኣሎ እቲ ظሉም ኣክበር ዝበሃል ሽርክ ምዃኑ እነ ሽርከ ለظልሙ ዓظም ዝብልናዮ እዚ ሓደ ظልሚ ማለት እዩ ኣሎ ድማኒ እቲ ظሉም ድማ ነፍሳ ክዘልማ ከለኻ ካልእ ድማ ማዕስያ ክኸውን ከሎ እዚ እውን ሓደ ظልሚ ማለት እዩ ጥራይ ክልተ ዞሚኦም ሓደ ጥራይ ኣይኮነን ማለት እዩ الله ስብሓነه ወተዓላ ካብቲ ዝሃቦም ኒዕማታት ንበኒ እስራኤል እውን ከይፀዓሩ ከይደኸሙ መን ወሰልዋ ዝበሃል يسدلهم نيرهم أعرفهم كله أي حرسوا أي كعتوا أي ضخموا كوفي لهم كله الله سبحانه وتعالى اليوم تبلعين مستن كاف سماء يورد لهم نيرو بتدماني أعواف يلأك لهم نيرو نعم كافتي بني إسرائيل قبروا نور دماني كفر النعمة زبهال نفسي شيء يخحدوا نيرهم نعم انتهي قبله نعم أبكحدث زموتون شفاعة يبلون من مات على الكفر فلا شفاعة له ما شاء الله بارك الله فيكم هم صبق لكم مسانا مالتي كابتي قال فائدة هذا وسدنا يدي ذكركم مالتي الله سبحانه وتعالى نودس بسناين بأكين كم زب فتنو مالت فتناهم زوجوا ونبلوكم بالشر والخير فتنة كمون كابتي لو معلتي تقصنا يوم عاشوراء نخصهم وصلنا مخانو زون كاب سنة نبينا موسى قدامت سنة نبينا موسى نيرو نبي الله محمد صلى الله عليه وسلم اسمعون نزل سنة زي كتصالي سنة غيرهم احنا عجي اينا نريو في نبينا محمد صلى الله عليه وسلم زغبروا سنة اينا نرئي مالتي فزين انتن بزيادة موسختا زلوا كله اتي كالئون الحمد لله درجات خطاتكم وامسكم ويخمون اقول قولي هذا واستغفر الله لي ولكم وأسأل الله سبحانه وتعالى أن ينفعني وإياكم بما سمعنا وعلمنا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين